دوستو سنڌ جي اڌ سنڌ انڊيا ۾ آهي. انڊيا جي ڪڇ ڀڄ واري علائقي جا فقيراڻي جت برادري جي شادي ۾ مولودن جو منظر اوهان جي سامهون. هن ثقافتي رنگ ۾ رچيل شاديون مالماڙي، ڪوهستاني، جاتي، ملير، ڪيٽي بندر، ڄامشورو، عمرڪوٽ، سانگهڙ ۾ اڪثريت سان ملديون. هندستان ۾ اڄ به سنڌين جو ڪجهه سنڌي برادري جا ڪڇ ڀڄ، گجرات، راجستان ۾ آباد آهن. ورهاست کان پوء هندستان ۾ آباد سنڌين لاء سنڌ ڌرتي جا دروازا هميشه جي لاء بند ٿي ويا. دوستو سنڌ ۾ رهندڙ اڄ به قومون جيڪي اوهان جي اڳيان جوکيا، جت، جاکرا، لاکا، ڪاتيار، هاليپوٽا، نوتيار، ٿهيم، هڱورا، پليجا، مينڌرا، درس، ميتلا، راٺوڙ، سوڍا، سومرا، سما، ڇٽا، ڪنڀار، چاچڙ، مڱريا، کتري، ميمڻ، ڀڀرا، مهر، سميجا ۽ ڪاڪا اڄ به سنڌ هند ۾ آباد آهن. هنن جي روح جا رشتا ازل کان سنڌ سان لاڳاپيل آهن. هي اڄ به پنهنجي شادين ۾ اهي ريتون رسمون کنيو پيا اچن.